ኢትዮጵያ ቪዛ ኤርፖርት ዝውሃብ ዝነበረ አቋሪጣቶ አላ ንኤርትራ ንሱዳን ንግብጽ ብሰንኪ ዓሰብ ለውጢ ኣብ ኤርትራ መጽ ኣሎ ኣብ ግብጽ ናይ ስራሕ ምብጻሕ ዝፍጽም ዘሎ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ አቶ ዑስማን ሳልሕ ምስ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ግብጽ ዶክተር በድር ዓብዱልዓጢ ከምኡን ፍሉይ አማኻሪ ፕሬዝደንት ዶናልድ ትራምፕ ተራኺቡ ሰላም ክቡራት ተኸታተልቲ ከመይ ትኾኑ ሎሙን ህልውና ዘራራቢ ዛዕባ ሒዘርኩም ወጽእ ዘለኹ باخم وجن كم تلمود نزل فيديو لايك قركم مجمار كسام مودا تامدبين سايت أنهم حدشتي نزل channel سبونكم سبسكرايب بمقبار بيتسب كونوا بموال نقطة فلا ماي فيديوز كهوس دكم حايرنا نكذا بتعمي دسيلني ختم بوت خوريهم وات إزرنا أبز حلف أبي أحمد مشام تاتصمدو بتعمية آخر حتى أصلياتو زلا تتصمدو ሱዳን ትምጻ ትግራይ ትምጻ ከምኡን ኤርትራ ትምጻ ግብጽ ትምጻ ገለ ክብል ፈኪሩ ሰሚዕኩም ነርኩም እታ ዝፈከራ ከዓ እንታዩ ገይሩ እንደሕዳይና እታ ኣብ ኢዱ ዘላ ክገብራ ዝኽእል ገይሩሎ ሰኻ እንታያ ኤርትራን ግብጽን ሱዳንን ናብ ኢትዮጵያ ክኸዱ ከለው ኣብ ኤርፖርት ቪዛ ዝወስዱ ነይሮም ቅድሚ ሕጂ ኣብ ኤርፖርት ቪዛ ይወስዱ ነይሮም نميتن عصرت شعاتن هاجرات نورمال أب إيربورت خيدهم فيزا يوصلوا مالتهم سانتا خحيسكا ترحقات خينيركا حجيجن بإلكترونيك استحاتت مالتي يفك أدا كان زبل كمو حقي أو تيمارنو ولو كتابلو اسكا دقي الرياضي انتايري توداتكم أنا بتعمي تحويسس لمنتاي ما نم يتراون أب إثيوبيا خيدا يدلني نموائل ناب إثيوبيا خجيش ويكان ناب إثيوبيا خيدا يدليني أبوتاتنا ريهم ويهم نبرتهم زتريوم تراسيوم كمو ناب حجوانهم بعسب سوقوهم حساب يأسروهم حساب بتملكة اللي أبودنا يقتلوهم إذا كمان نحنا انتاي مخبن بزا نفسي تمام والقسمات يوم دامر حزبهم مختبر لا يتخلم تودخ تي أو خيلتا نعاتهم لمتمت تسيغان عنا أبز درجة زبتيحنا مو إثيوبيا خمو أو جادلا أب العلزان سلسة هاجرات تي فيزا أب إيربورت زوهاب زنبرة أب قريطاتو ألا نإيرترا نسودان نجبت مالتيو معرفن دي رعيدهم كمزلو معرفن دي سرقيهم كمزلو إذا خاء نعنا نإيرتراويان إزي شمع جيرنا عمت كنبعو لينا انتخيدكم كمان بتي إلكترونيكس بإيميل لي ولا إي إلكترونيكس هو كمان دتلكتو وصبونير انتاي ريتولكم دكير يعني ماشم زي سويلكا اي وعي اي زحود كيكا ايثيوبيا انتاي افريقيا نحرد اي كان حد ايرتراوي بيجيكا حمام بيجيكا خساره بيجيكا بوغيركا سدت ورا سدت زي كوينو نحنا كم ايرتراويان انا بطعمي اذا على تزيا مزغيبيا لهو دكيري مزغوبا كنبع لاينا ስለዚ ሎክትዎ ጸገም ዘሎ ይኮነን መንግስቲ ኤርትራውን ከምኡ ተሊጡ ኣቀዲሙ እታ መገዲ ኣየር ኢትዮጵያ ናብ ኤርትራ ንኸይትመጽእ ተኣጊዳ ማለት እዩ ስለምንታይ ደይ ስራሕኩም ትሰርሑ ስለዝነበርኩም ሕጂ እውን ጽቡቕ ካልእ እንተለውን ግበሩ ጸገም ዘሎ ይኮነን ንዕና ግን ተም ኤርትራውያን ይሕጉሰኒ እስከ ኩላትኩም ኣብዚ ርእይቶ ሃቡ ርእይቶ ኣብዚ ኣኽትቡ በዚ ጋጣሚ ይዕድመኩም اوكي خمزي زبلنا زلو حونا ابزي تمالي زوات غازيط او مجلسي وي حبريتا انت يزبل بايثيوبيا لك خمت سمعكم يزا خلكلي وي خلكلي مالتي برغص ولا كو تفقد كالو اي تفقد كال مالتكو رد نغرندي ግን ምናልባት حونا سول انت يزبل زلو صبو እንኳ አገወር ይዝብል ዘሎ የግዳስ አነ ከም ናተይ ግን ነቶም ኣብ ኢትዮጵያ ዘሎ ተሓስወሎ ማለካ ዝብል ምክንያቱ ንስኻ ኣብ ደገ ስለ ዘለኻስ ንኣብነት ስድራ ኮሪኢ ወይ ሕዋቶም ኮሪኢሎም ዝኣተው ናብ ኢትዮጵያ ኣይሰኣኑን ጥራይ ዝኾነ ኣሽሓቲ ኣነ ግምተይ ነዚኦም ከእንታይ ክኾኑ ኢኻ ትደሊ ዘለኻ ምክንያቱ ንሰማ ብዙሽቲ ኢትዮጵያን ኩሉ ኣይተወጹን እንተተዋሂዶም
تزمت صقمتش فرد ويفلت نجري بزقنا نسخم يحواتين أبزي نايسول استفلي ميدام استفلي حسب نزهلكم أبوتاكم أنت أقومت نداركو خابز بمقص علما ودت أبا حاوناوين حاد فيديو حزو زوصلو ودت أبا أنت إزبل أب إريسات بمقرب حاد زقن دكتور مالتي بسالا ودب عسب إيرترا خبيرة وإيرترا تحفيرة لنا له إزبل له اسكنا بتملو تحسوا قوسدكم حبر ناس كنا كفاتل بسنكي عسب لوطي أب إيرترا متصالو زبل ناي دكتور أسفا بخمي دقلصو مستتمرتون قلن يقرمني دكتور لمكن دكتور أسفا وتخصته مس إريسات زقوروز أنيهت زن زسعبا نتبتات كبل سميعيه وكبل حاونا صحيفو قداماي زطعامه زمن إيرتراويان زطعامه هيوت ناي إيرتراويان أب جزي فدرشن إيو بلشونا أينبرن تمرتا أصبح فيحو أغلقلو تعنا تأتاتيو منغستي تلابايرو بادو كاسات أنيحو كوت كلو 10 مليون دولار أب كازنا قديفي واتيو نمانيو قديفو واتيو منغستي تلابايرو 10 مليون دولار أب كازنا إيرتراس قديفو غيدو نماني قديفو نجابها نشعبيا نماني قديفو عجين زغونا سب زي زربازي خسمع كله تلابايرو قدم أب جزي فدرشين سي 10 مليون دولار أب كازنا قديفو لهم كيدو نماني قديفو ماني ناي تلابايرو سلطان كم دفرس فدرشين كم دفرس سلطان هم زحدق بانديرا إثيوبيا كم دورد دقبرس منيوم جبهة وشعبيان منيوم I think سبيرترا من سيفلت مثلني أبتو أنتي بانديرا إرترا وريدو إرترا ما بالعسر تربعته تغلق ذاتنا إثيوبيا إلو نيرترا أنيكس دقبرا وي نيرترا بعمل وصدا من قصة هاي السلاسي 10 مليون دولار أبكازنا إرترا منغستي تلابايرو قديفو زغده من يوسيدون نحن بالكوينا أباون كجلس أنيرو منغستي إثيوبيا وهاي السلاسي أبتخزنا تصنحة 10 مليون دولار وسيدو بتجزيتي إذا حجب حمساتات يحسبوا 10 مليون دولار منغستي إثيوبيا وسيدو زي نتاريخ سنة دالو كوين تقولين من قلت مال أختي كمت سنيرو كم زعينة زواقع مال أختي 10 مليون دولار منغستي تلابايرو قديفو أبكازنا خيدو مالت نماني قديفو لو كنتصر نيرو منك وسيدومو كنتصر نيرو أبتو أنت 10 مليون دولار أبينا كازنا يتقميت نيرو أبانكار يتقميت نيرو أبغزور يتقميت نيرو مغلطي قلص يكونن بزخونه جن 10 مليون دولار عدانا إثيوبيا مالتي إيرترا إثيوبيا إثيوبيا إيرترا أنكس كتقبرا خلا استوسد جنزبي هذه تاريخ كخوم سلازغل كم هيستوري حلف كنبلوينا جن أبتخلي تعبي نتبي تزاريبوا دلوجن كلهم متان تقديسكم خرداكم لو تيك كالات أفزخيل قداي ودب عسب مسيله لو تيك كالات أفزخيل ودب عسب مسيله لو تي أبيرتراس لو تنا إيرترا كالات أفوزخيل قداي ودب عسب مسيله أزيب بخمين ريش الرئيو سلمتايكم عير رئيو مالت إثيوبيا ودب عسب سلتدليو بوغن إيرترا دما ودب عسب كتهب فقادنيا سلزي كونت كوينات أيترفنيو تي مجلس خمو تخوينو سلزي بزمة قد كويناتنا اوكي وبرات تحت تلتي ابناء ودت اباوين استفاد حسن من زهلكم ابوتاكم من مصحف ايترسو انداولكو تابز بمقصال إيرتران قبصنين حدش وعل تفاراري من يزبهال زلو أتو عثمان صالح ناب قبصي بمخاد مسموزنو تراخيبو تزاهتي يزبهال زلو اسكنا بتملو تحستو وقوسدكم حقرنا نكاتاتل أب قبصينا يسرح مبصح زفتصم زلو منسترات قدايات ووصاي أتو عثمان صالح منستر قدايات وصاي قبصي دكتور بدر عبد العاطي كمون فليا مخاري بريزيدنت دونالد ترامب تراخيبو أب كلتاو زمدناتاتن كالو قدايات زتيوم بزعب عزيز تدالو صبصبالو ميكيل حدقو كوربويم
ሚኒስትር ጉዳያት ወጻኢ አቶ ዑስማን ሳልሕን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ግብፂ ዶክተር በድር ዓብድልዓጥን ሎሚ ሰንበት 19 ሐምለ ኣብ ካይሮ ኣብ ዘካየዶ ርክብ ኣብ ምዕዛዝ ታሪኻውን ሕውነታውን ዝምድናታትን ስትራቴጂያዊ ሽርክነትን ኤርትራን ግብፅን ዘትዮም ክልቲኦም ሚኒስትራት ብተወሳኺ ብዛዕባ ኩነታት ዞባ ቀርኒ ኣፍሪቃ ከምኡውን ምውሃድ መርገፂታት ኤርትራን ግብፅን ኣብ ሓበራዊ ኣገዳስነት ዘለዎ ጉዳያት ብዕምቀት ተዘራሪቦም ኣብቲ ርክብ ዶክተር በድር ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቅን ፕሬዚደንት ዓብዱልፈታሕ አልሲሲን ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነን ዘካየድዎ ውፅኢታዊ ርክብ ብምጥቃስ ኣብ ዝተፈላለዩ ጽላታት ዝግበር ምትሕጋዝን ምድጋፍን ንምድንፋዕ ዕቱብ ስጉምታት ይውሰድ ከም ዘሎ ገሊጾም ዶክተር በድር አስዒቡ ኣመኻሪ ቁጠባ ፕሬዚደንት አቶ ሓጎስ ገብረሂወት ዝመርሖ ላዕለዋይ ልኡኽ ኣብ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ ኣብ ግብፂ ሚኒስትር ጉዳያት ወፃኢን ሚኒስትር መጓዓዝያን ዝመርሕዎን ኣካየድቲ ኩባንያታት ዝርከብዎን ላዕለዋይ ልኡኽ ግብፂ ድማ ኣብ ወርሒ ግንቦት ኣብ ኤርትራ ዝገበርዎ ዑደትን ዘተን ኣብ ጽላታት ቁጠባ ንግዲ መጓዓዝያ ምምዕባል ዓቕሚ ሰብን ካልእ ቀዳምነታት ብምልላይ ንዘሎ ዝምድናታትን ምትሕጋዝን ንረብሓ ክልቲኡ ህዝብታት ብዘገልግል ናብ ሓድሽን ዝበረኸን መድረኽ ክብ ንምባሉ ዱልዱል ባይታ ከም ዘጣጥሐ ኣገንዚቦ ንጸጥታን ምሕደራን ቀይሕ ባሕሪ ብዝምልከት ክልቲኦም ሚኒስትራት እቲ ጉዳይ ሓላፍነት ናይተን ዝዳወብኦ ሃገራት ጥራይ ከም ዝኾነ ብምንጻር ካብዚኦም ምዳወብቲ ሃገራት ንዝግበር ፈተነታት ብጽኑዕ ከም ዝቃወሙ ኣረጋጊጾም ልኡላውነት ሃገራትን ኣህጉራዊ ሕግን ክኽበርን በይናዊ ስጉምታት ክውገድን ድማ ጸዊዖም በኻልእ ወገን ሚኒስትር ጉዳያት ወጻኢ አቶ ዑስማን ሳልሕ ምስ ፍሉይ ኣማኻሪ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ሚስተር ሙስዓድ ቦሎስ ተራኺቡ ኣብቲ ኣብ ካይሮ ንክልተ ሰዓታት ዝተገብረ ርክብ ኣብ ምምሕያሽ ዝምድናታት ኤርትራን ሕቡራት መንግስታት ኣሜሪካን ከምኡውን ዞባዊ ጉዳያትን ምዕባለታትን ተዘራሪቦም ኣብቲ ርክባት ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ግብፂ አቶ ኣማን ዓብደልዋስዕ ተሳቲፉ ነይሩ ኦኬ ብጣዕሚ ደስ ዘብል ዜና እዩ ክቡራት ተኸታተልቲ ካብዚ ብምቕፃል ናብቲ ናይ መወዳእታ መደብ ክወስደኩም ከለኹ ከዓ ፋኖ ምስ ኣብ ጎኒ ሕወሓት ኢሉ ዝብል ዘሎ ሃይለ ደደት ሒዝዎ ዝወፀ ሓበሬታ ኣሎ እስኪ ናብቲ ሙሉእ ቪድዮ ክወስደኩም ሓቢርና ንከታተል ዓመታት በፊት ሁሉም የጨዋታው ተሰላፊ የየራሱን ስሌት ይዞ በፕሪቶሪያ መድረክ ቢጫወትም በስምምነቱ ውስጥ የነበሩ የብዙዎች ተሰላፊዎች ድብቅ የጋራ ግብ ግን መቀጣጠል ጀምሮ የነበረውን የአማራና የአብዮት እሳት በጋራ የማጥፋት እቅድ ነበር ብዬ አምናለሁ በዚህ አደገኛውን ሰደድ የማጥፋት ተልዕኮ ውስጥ ህወሓትና ብልጽግና በደስታ አብረው እንደሚሰለፉ የፕሪቶሪያ ስምምነት ሽማግሌዎችም እርግጠኞች ነበሩ ማለት ይቻላል ምናልባት የትግራይ ኃይሎች ታሪካዊ ውሳኔ ወስነው ራሳቸውን ግሉል አድርገው ማቆማቸው እስኪታወቅ ድረስ በቀላሉ አማራን ጨፍልቀው ወደ ኤርትራ መሻገርና የየራሳቸውን ግብ ማሳካት እንደሚችሉ እርግጠኞች ነበሩ ባልጠበቁት ሁኔታ ህወሓት የራሱን ስትራቴጂካዊ ስሌት ይዞ አማራን አልወጋም ኤርትራ ላይም አልዘምትም ሲል ቀመሩ ተዛባ የአማራ ሁሉና ትግልን በመካከል በፍጥነት ሌላ ደረጃ ላይ ደረሰ ከመጀመሪያው ቀን ጀምሮ በአንድ እጁ እየተዋጋ በሌላኛው እጁ የራሱን ትግሉን የሚመራ ተቋም ፈጠረ ይህ ሲሆን የጨዋታው መልክ ሙሉ በሙሉ ተቀየረ ማለት ነው አብይ አህመድ ግን እድሎች ከተገኙ አሁንም እዛው ጨዋታ ውስጥ መሆኑንና ተስፋ ለመቁረጡን የሚያሳየው በተለይ ባለፉት 3 ወራት ውስጥ አማራውን ለመነጠል የሚያደርገው ሩጫ ነው በዚህ መሃል አንዳንድ አውቀው የተኙ ወይንም በአሞሌጫው ራሳቸውን የሸጡኛን ወገኖች ሳይ ሌላው ሁሉ ይቀር ይህ ሁሉ ሩጫና ግርግር አማራን ብቻውን አቁሞ ለማጥፋት በመመኘት የሚደረግ መሆኑን እንዴት ማወቅ ታሳናቸው እላለሁ ለዚህ ፍኝ እድሜስ ስንት ዓመት አሞሌ ይላሳል በእኔ እምነት የፕሪቶሪያ ፈራራሚዎች ዋና ግን ጸረ አማራ ብለው ያሰባቸውን ኃይሎች አስተባብረው እየተነሳ ያለው አዲሱ የአማራ አብዮት መንፈስ ላይ ማስመት ነበር ለጊዜው አልተሳካም እነዚህ ኃይሎች የአማራ ልዩ ኃይል እንዲፈርስ ለአብይ ቀጭን ትዕዛዝ ሰጥተዋል ልዩ ኃይሉ ፈረሰ ያም ሆኖ ያሰቡት ሳይሳካ እንዲያውም የፈረሰው ልዩ ኃይል ለትግሉ ልዩ ግብአት ሆነ ትንሽ ገፋና ደፈር አድርጌ ከደመደም የፕሪቶሪያው ስምምነት በራሱ የአማራ ትንሣኤ ፍርሃትና ድንጋጤ ውጤት ነው አማራው ባይነሳ ኑሮ የፕሪቶሪያ ስምምነትም አይፈጠርም ነበር ለዚህ ነው አንዳንድ ወገኖች የአማራ ህልውና ትግል የዘመናት ፍጅትና መጎሳቆል ውጤት መሆኑን ረስተው በፕሪቶሪያው ስምምነት ምክንያት የተፈጠረ ኩርፊያ የወለደው ሊያስመስሉ ሲሞክሩ ሲታይ አስቂኝና አስተዛዛቢ የሚሆነው ፕሪቶሪያ የአማራን ትግል አልወለደም
የአማራ መነሳት ፕሪቶሪያን ወለደኝ። ኦኬ እዚህ ላይ ግን ትንሽ ኮመንት መስጠት ያስፈልጋል። ማለት ርኢቶ ከእምት ከለኹ ታሪክ ከይዛባዕ እዩ ንሕና ኣብዚ ከፊልና ዘለና ኦኬ ክቡራት ተኸታተልቲ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ነይሩ ምናልባት ኣብዚ ዘቕረብኩልኩም ዝተፈለየ ሓሳብ ዝህለኩም ኣብ ቦታ ኮመንት ምፅሓፍ ኣይትረስዑ እንዳበልኩ ክቡራት ተኸታተልቲ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ ዝረኣኽሞ መስል ነይሩ ተማሂርኩምን ተዘናጊዕኹምን ክትኮኑ ተስፋ እናገበርኩ ፅባሕ ብካልእ ቪድዮ ክሳብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም ላይት ኢንተርቴይንመንት